الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وشفيعنا وحبيب ربنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال تبارك وتعالى في شانه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال رسول الله صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. जनाब सदर मजलिस दिल मुअज़्ज़ज़ मुकर्रम उलमाए किराम दराक़िल वजूर मुख्तरम मुसलमानान और अंसार मदरसा फैज़ुल कुरान की 21 माशूमान बंदिर मुबारकबाद मौजूद दाचु नकीर बेरज़रा गया हमारे मंदिर कालू दिसे बिल्डिंग नो गालिबन दा समझा दिसे बिल्डिंग नो नन अल्हम्दुलिल्लाह दा जामा मस्जिद मुनव्वर कुरान करीम हम दे और फखर तामीर वाले फैजान से दस्तासु वعده वजतासु पूरत रखाले फैज़ समाज उस्पर वعده तासु सरबूत अज़ीज़ान मन कुरान करीम दत तकमील तरसीले मातमलको रोदानी ची जुमात तो कराचे ना तबलीगी जुमात हम रागले यकीनन तबलीगी जुमात ची कमज़े तराश
کاغذ ہے کہ اقبل نورانیت داخل برکت ضرور نشی نن بطول دنیا کی اللہ دا ملنگان دا بسرو والا اللہ دا دنیا ہر کونے تا الحمدللہ رسولی دا سے زیون لکلی جے انسان حیران چے اللہ دا دے خلق و رسول رکارا تھا امن سپاسو دا دے خلق کا موقع باندے الحمدللہ موجود کی روزہ امام بیت اللہ شریف نا غار حرا تلاڑا غار حرا میں سوچتا رہا کہ میرا پیغمبر امام الانبیاء خاتم الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار حرا میں کس جگہ بیٹھ کر کس جگہ قرآن نازل ہوا اس سوچنے میں کبھی ایک پتھر پہ بیٹھا کبھی دوسرے پتھر پہ بیٹھا سوچتا رہا میرے پیغمبر کہ جب سورۃ العلق نازل ہو گئی تو میرے پیغمبر کس جگہ تشریف فرماتے اسی اسلام میں ایک چائنیز لڑکا بار بار گھور کے میری طرف دیکھتا رہا پھر جب میں غار حرا میں کچھ تلاوت کی فارغ ہوا تو وہ لڑکا میرے قریب آیا اور مجھ سے معانقہ کر لیا اور بہت زیادہ مبارکباد دی میں نے پوچھا کہ میں تو آپ کو نہیں پہچانتا کہتا ہے کہ یاد کرو میں نے کہا کون سی جگہ ملاقات ہوئی تھی کہا یاد کرو میں نے کہا مجھے یاد نہیں آ رہا کبھی پرتگال میں دیکھا ہوگا کبھی چائنا میں ہو سکتا ہے تھائی لینڈ میں یا ہانگ کانگ میں دیکھا ہوگا اس نے مجھے بتایا کہ چائنا میں شینزن شہر میں ایک میری دکان کی سبزی کی وہاں ملاقات ہو گئی تھی میں بھی سوچنے لگا کہ میں اس دکان پہ جب سبزی لینے گیا تھا تو اس وقت وہاں دکان میں دکاندار بت کی طرف منہ کر کے پوجا پاٹ کر رہا تھا میں نے اس لڑکے کو کہا کہ اگر آپ وہی دکاندار ہیں تو پھر میں نے تو آپ کو پوجا پاٹ کرتے ہوئے دیکھا آپ کی دکان میں ایک بت نصب تھا اس کو آپ سجدہ کر رہے تھے اس کی عبادت کر رہے تھے انہوں نے مجھے بتایا کہ ہاں جی خبر دوران میں بالکل جیسے تاثر ہوئے جیسے سہارا ماہو ڈیرے ڈیرے پروگرام میں بیگاش کے جو دورس بجی یہودس بجی پخبائے نفارک شوئے اور پرونم جو اشپاک زایا حاضر ہے اپل رسول اشپاک زایا ساسو دیکھوی تبرات کرو بین آباد مستم زمان بین آباد میں پورو احمد آباد تمزن بیا بلی باغ تم انشاءاللہ بیا مسلم آباد تمزن بیا بسوابه تمزن نو دا ټول مسلسل دی جبی او دی مره دا طاقت دا هم پلانګار دی تاسو راته لوټ نه به جوړ دي حکومت به وایي دا خیر میں نے اس لڑکے سے پوچھا میں نے کہا میں تیری دکان پہ آیا تھا تو بت کی عبادت کرتا تھا اور بت کی پوجا پاٹ اس وقت میں نے اپنے آنکھوں سے دیکھی کہا آگے یاد کرو آگے کیا ہوا میں نے کہا میں تو آگے بھی سوچتا رہا میں نے کہا آگے ایک بات میری سمجھ میں آ گئی تھی میں اس وقت میں نے ایک بات دیکھی تھی چونکہ شینزن شہر میں نے جس لڑکے لڑکی بوڑھے نوجوان یا لڑکا یا لڑکی یا عورت یا بچی یا بچہ کوئی بھی تھا تو سب نکر پہنے ہوئے یا کوئی پینٹ شرٹ پہنے ہوئے میں نے کوئی برقع پوش یا کوئی اس طرح کی پردہ کرنے والی کسی عورت کو دیکھا نہیں لیکن اچانک میں تیری دکان پہ کھڑا تھا اچانک ایک طرف دیکھا کہ 4-5 بندے ان کے ساتھ عورتیں وہ بھی برقع پوش وہ آدمی جو تھے ان کی بھی داڑیاں سروں پہ ٹوپی کسی کی پگڑی وہ آ رہے تھے تو مجھے بڑی حیرانگی ہوئی کہ شہر میں نے ایسے بارود اور ایسے پردہ لوگوں کو دیکھا نہیں میں بھی ان کے قریب گیا میں نے پوچھا لوگوں آپ کہاں سے آئے انہوں نے کہا مرمچی سے آئے میں نے کہا کس لیے آئے کہا اللہ کے دین کی دعوت دینے کے لیے لوگوں کو پہنچانے کے لیے آئے میں نے کہا کس نے بھیجا انہوں نے کہا پاکستان سے ایک جماعت آئی تھی
اس جماعت والوں نے ہماری تشکیل کر دی آپ نے بھائیوں میں دین کی دعوت پھیلانے کے لیے. میں نے کہا اس کے بعد کیا ہوا؟ کہا اس کے بعد تمہیں آپ کو تو بہت تلاش کیا کہیں نہیں دیکھا، لیکن وہ جماعت مل گئی. اس جماعت کی برکت سے اس علاقے کے آج 13 لوگ ہم بیت اللہ کا طواف کر کے حج بیت اللہ کی ادائیگی سے فارغ ہو کر آج اس غار حرا میں کھڑے ہیں جہاں پہ محمد رسول اللہ پہ قرآن اترا. نہیں بلند آواز سے بندگان و مانوس کی سمان مسلسل سفر خوب عمر اور بسی سمر سفر بیتاسو تدا ملگرم چلی ہوئی زم چلی ہوئی ہم وطراس و رضوی کی ہوئی سبحان اللہ سبحان اللہ ورد سب گناہ تیز موائی ہے سب بچنا سبحان اللہ. ذرا اور بھی بلند آواز سے سبحان اللہ. میرے وطن میں دنیا کے کسی وطن میں یہ بستروں والے جہاں بھی پھرتے ہو میرے پروردگار نے ان کی تعریف عجیب کر دی. من احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا وقال انني من المسلمين. میرے پروردگار نے اور تعریف کر دی. کنتم خیر امہ اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر. میرا پروردگار قرآن کریم میں اگر میں ختم نبوت کی بات کرتا ہوں تو ختم نبوت کا کام تو الحمدللہ میرے وطن میں بلکہ پوری دنیا میں تبلیغ والے کرتے ہیں. بلند آواز سے اور بھی بلند آواز سے. پنجاب کے جماعت باندې راته نه مسلم او ډېر دې لا خبره ملګرو ته وکړه په جماعت راته د مسلم زموږ زلاړ باندې دوه د دې ما په جماعت بوډو نه وی چې چاره دغه سبا خو پنجاب کې خدا پته نه لګي چې د خراړي جماعت کی چې د خراړي جماعت اس په پته سړی نه پوهیږي دا دې په اعتبار سره ډېر کم فرق کوي ملاوي نه یقینا زموږ جماعت دلاړ ما دوه د دې ما یو رکعت چوک دریم رکعت امام نباد سلام رکعت دو دریم بدی کی تبلیغ ملګری و درېدو تبلیغ ملګری چې د پنجاب جماعت هغه بیان کوي وی سیاہ رات ہو سیاہ رات میں ایک سیاہ پہاڑ ہو اس سیاہ پہاڑ کے اندر ایک سیاہ غار ہو اس سیاہ غار کے اندر ایک سیاہ پتھر پڑا ہے اس سیاہ پتھر پہ ایک سیاہ رنگ کی چھوٹی سی ننھی منی چمٹی پھر رہی ہے اس چھوٹی سی ننھی منی چمٹی کے بدن میں ایک چھوٹا سا ننھا منا سا دل ہے اس دل میں بھی جو بات آئے تو میرا رب اس کو بھی جانتا ہے سبحان اللہ تبلیغی دعوت تو ہوا تبلیغ والے مرگرے ہوتے تو جماعت کی وہی تورش پدا پتورش پکی او تور غر دے پتور غر کی او تور غار دے پاگت تور غار کی او تور گٹ پرتدا پاگت تور گٹ باندی ورکوٹ بندی تور میں کے گرزی داغت تور میں کی پاگ ورکوٹ بندی تور بدن کی او کتے بندی بنظر درازی تور سردے پاگ سرکن چکم خبر راشی میرا رب اس کو بھی جانتا ہے. امام صاحب کھڑے ہو گئے انہوں نے کہا وہ تبلیغ بھائی اس کی دلیل کیا ہے قرآن و سنت میں تو یہ نہیں. تبلیغ والے ملگرے وقت ہوئی تبلیغی بھی عجیب انداز سے جواب دیتے فرمایا میں نے بڑوں سے سنا ہے بس آسان سی بات میں نے بڑوں سے سنا ہے امام مشران و ندا سے ہوئی دلیل اور بیان نہیں جب یہاں بیان میں بات کی تو دلیل بھی
بیان کرو. اس نے پھر کہا میں نے بڑوں سے سنا ہے امام شرانو ناوری دیکھ میں سلامو کر دولو اس تبلیغ والے مالک رہے گا اور تو امام شرانو ناوری دغا مولانا سے بطرینا دلیل ہو پایا استا سکریہ ناکم دا سے تراڑ اشتا گوڑی رشتہ ایک شہری اپنے فضل گزر باری زمد دیکھلی زمانگا سے منبر کبھی جائے جائے مند گڑائی نے ہجرت کرو زمانگا نکپلا چھو گڑائی نے ہجرت کرو زمانہ داقی وشو رجے حکومت توجہ کرو پل حق پل حیثیت انسان نشی ہے رولے دیر جزام ضرورتے درک وانا لگی دو چند بچانے وہ یدن چپت ہجرت کی برکتی ہجرت دل تنو کو ثوابہ تا ثوابہ زندگی دنی کبلار بیاو سیدو دل تدا مولانا رحمت اللہ رحمہ اللہ تعالی رکم چھ مزار زندہ جمعنے نکے دے گڑے کی دیکھا مزار زمانگا نکے دے بیا مونگا التقی زمانگا لار پیدا شو غلوی شو بیا مونگا شو زمانگا اولاد دے مونگا توسیلو لیکن ذا پدی علاقہ چھ گورم خراڑی مٹی برگنی دی غیرت والا مٹی گئی خیار سے ابنی سے یو خبر ہوکا زمانگا طول لسک لگی زمانگا علاقی پر دشمنوں کی تیر شہدادی سے کم دی شیخ جنید سامنے لیکن اپن چرد سامچار کرنے یہ نظر آسنا دا کہنا زور بس پاسی ماور دوی مولانا صاحب انہوں نے جو فرمایا بالکل سچ فرمایا میرے قرآن میں میرے پروردگار کا ارشاد موجود ان اللہ علیم بذات الصدور میرا پروردگار دلوں کے اس بھید کو جانتا ہے جو انسان کے دل میں آئے چاہے جانور کے دل میں آئے چاہے وہ مچھلی کے دل میں آئے چاہے وہ کسی مرغے کے دل میں آئے چاہے پرند کے دل میں آئے چاہے وہ حشرات الارض حتیٰ کہ چونٹی کے دل میں بھی جو بات آئے تو میرا رب اس کو جانتا ہے نہیں بلند آواز سے اور بھی بلند آواز سے پھر میں نے ان کو کہا کہ اس کی معید میں قرآن نے ایک اور ارشاد بھی فرمایا میرا پروردگار ارشاد فرما رہے ہیں وَعِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ يَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ مَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا لَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ لَا رطب ولا يابس إلا في كتاب مبين زمان پروردگار اعلان کئی مسئلہ غیب و خزانگی تو پٹرول کائنات کی یومنا ہر زائدہ دہروننا چہر یہ پانا مرزیگی ماتا علم دے تم پانا بپکم نمبر کی مرزیگی زمان پروردگار ہوئے زمان تاکتا سودانی ورما چولے پھر پاسم یو گرزونا پاسم کو پیور وارونے لیکن ماتا علم دے رب ہوئی ماتا علم دے کم دانا بازر ہونی گی کم بنظر ہونی گی زمان پروردگار ہوئی چاہے باہر ہو چاہے بر ہو کسی جگہ جو بھی کچھ ہو رہا ہو تیرے پروردگار کو اس کا علم ہوتا ہے زمان لاتے ہوئی ننی مونگا اتارا سنی جائے راجہ من بوالی جی اتوار روز ہوا دیرہ قبارے دا روز ہو چاہتا کرکٹ میچ کم کرتے گا تبری بالکل نہ اگر جتا صرف رانی من تو بیان کے وقت کرنا ٹھیک ہے کم کم با بیان میں کوئی دا سوچت کوئی خبری بانی کوئی نہ کہا دا ایکٹو دماچی چلا سوچت کی لا سوچت کے بارے میں ہوتا ہے وہ کچھ خبری بنا کو اگر اسے زمون ایمان میں جستا سو وجہ ومون دا اللہ جنت رکھتا ہے دا وارد سزو نگو دی وارد
ددی ادب پکار ددی گزار نا ددی ادب استاد ورته گزار تغد ادب د پاره مونږ گزار نه ورکو صرف سوجا د قیامت ورځ به رب کریم با اعلان کی جنت والا مراول جہنم والا مراول جنت والا والا جنت توردن نگی جہنم والا والا جہنم توردن نگی بیا پروردگار دا مرگ راولی دگر شکل مول کی اللہ رب چاڑ راتا کی اعلان کو کہ جنت والا من بعد مرگ راضی ہمیشہ پارا جنت یا جہنم والو اعلان کو جہنم والو ہمیشہ کے لیے کبھی موت نہیں آئے گی جہنم تمہارا ٹھکانا باقی کے بدا معشورہ پاسی دے بولتے وہی پروردگارا سا محبوب رات دنیا کی ارشاد فرمائی لو من قرأ القرآن فاستظهره فحل حلاله وحرم حراما ادخله الله الجنة وشفعه في 10 من آل بيته كلهم قد وجبت له النار میرے محبوب نے ارشاد فرمایا جو لوگ قرآن سیکھ جائے سینے میں قرآن کو محفوظ کر جائے علت و حرمت کا خیال رکھے قیامت کے دن جب وہ رب کے دربار میں آئیں گے تو 10 وہ لوگ جو ان کے خاندان سے ہو جن پہ جہنم کا فیصلہ ہو چکا ہوگا وہ یہ لوگ قرآن والے حاملین قرآن والے ان کو جہنم سے اٹھا کر جنت میں لے جائیں گے دیگر کوئی پروردگارا سا محبوب ہوئی چنگا قرآن سینہ کے وہاں چولو چاچی قرآن سینہ کے وہاں چولو لس کسان و جہنم نو چلی جنت دبی موزی رب ینتق عن الہوا ان هو الا وحی یوحا اے زمان بندگانو تاسو دروغ نوائی زمان محبوب چنگا تما خبر کو لا عرشی برین و اعلان رات لو لار شاہ زمان بندہ اے معشوم لار شاہ یا بدے جوئی شوئی لار شاہ زمان بندہ چکم کم جہنم نرا پاسے جنت بوز لار شاہ جنت بوزا یا ماجرہ ہوگا کم وقت ہوئی قرآن تصویر کی یوم یبیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ دا بدا سی وخورور بدرور نمانڈی وہی کمرور چتا دا پارا کلاشن کو فراخلی کمزوی تا دا پارا کلاشن کو فراخلی وہ بھائی بھی تک سے بھاگے گا وہ بی بی بھی تک سے بھاگے گی وہ دوڑ لگاتا ہوگا میں تیرے قریب نہیں آتا مجھے تو اپنی فکر ہے اودا سے انبیاء بموئی نفسی نفسی بعد وقت بعد اللہ دا بندہ اللہ با محمد رسول اللہ مبارکت بات دلدہ کمال ورگوئی آخر کے بعد امام الانبیاء چکم خلق پاتیشی امام الانبیاء باپ سجدہ باندے پریوزی رب ورد ارشاد فرمائی ارفع راسک یا حبیبی میرے محبوب سر اٹھا تو کیا مانگ رہا ہے تیرا رب دینے کے لیے تیار ہے امام الانبیاء بس سر اچھل کی ارشاد بہو فرمائی ربا زمان امت پر آخری زمانے پورے قیامت پوری کی زمان سمر امتیان کلمے ویلی وچ لا الہ الا اللہ محمد رسول اللہ ربا غٹول جنت بولا الوسطہ محبوب آرام سرکی اگر محبوب رہا مدرسے جوڑا کڑی دا اگر محبوب پیغمبر دو صفی کو چبوتر باندے دا مدرسے بنیاد شو سلسلہ راتلا سلسلہ روان نواب فاروق اعظم مدرسہ لویولا ابو بکر لویولا علی المرتضی لویولا امام اعظم ابو حنیفہ پیٹر کارکو امام شافعی امام احمد بن حنبل امام مالک دو پیٹارو نوکرو کل فقی انقلابہ محدث دا راپاسی کل بل راپاسی عبداللہ بن مبارک دا مدرسے خدمت کے زمانے پر زندگی کے دے رکھا یہ زمانہ راغلہ شاہ ولی اللہ مدرسے چلولا زمانہ تیرے
دا شاہ عبدالعزیز مدرسہ را پاس ہو رہا زمانہ تیرے دا شاہ اسحاق دا مدرسے بنیادونہ کے خورد زمانہ روان بیا اور کسی شاہ عبدالغنی راوے مدرسہ تیارے بیا دیوبند نچے مندر تانگلی تزی باغرون زندر ماغ کوئے لیدر یو کوئے دا داغی پخاڑ باندی امی اچھی ناس دا بغدی رو باسی ہر سڑے پلیاد تیری بھی دا خور کنڈول دا پیو بس گئی طلبان را روان دی طالبانو فقرخ کی کتابوں نے نولی دن بخاری ترمیزی نولی دن اور چچا جی امی اچھی ذرا جلدی پانی پلاؤ ہمیں پیاس لگی ہے وہ کہہ رہے ہیں میں تو جلدی پلا رہا ہوں ایک نے کہا جلدی پلاؤ پیاس لگی ہے دوسرے نے کہا جلدی پلاؤ پیاس لگی ہے اتنے میں ایک طالب علم نے دوسرے سے کہا کہ یہ شاہ عبدالغنی دنیا سے چلے گئے حدیث کی یہ ضخیم کتاب کون پڑھائے گا میاں جی تب کے رہو باسی سارے راتا اکڑو میاں جی وہاں پہ ڈول نکال کے لوگوں کو پانی پلا رہے ہیں اچانک جب طالب علم نے دوسرے کو کہا کہ شاہ عبدالغنی دنیا سے چلے گئے حدیث کی کتابیں کون پڑھائے گا پیچھے مڑ کر دیکھا ہے ارشاد فرمایا بیٹے میں پڑھا دیتا ہے اوے استاد جی او میاں جی یہ کوئی بغدادی قاعدہ نہیں کہ آپ پڑھائیں گے ارشاد فرمایا بیٹے مجھ سے پڑھ لینا پڑھا سکا تو پڑھ لینا نہ پڑھا سکا تو نہ پڑھنا ابھی وقت کتاب وقت کے کھولو کتاب کو درمیان سے کتاب کو شروع سے کھول کر پہلی حدیث دکھا دی ارشاد فرمایا نہیں جہاں سے شاہ عبدالغنی چھوڑ گئے تھے وہ جگہ نکالو اگر زہر راوی اسلو پمیز کی کتاب کو لاؤ شو حدیث شروع شو بہی قال حدثنا فلا عن فلا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ورقصد بالحدیث حدیثوں کا سلسلہ چلتا رہا ایک کے بعد دوسری کے بعد تیسری کے بعد چوتھی سلسلہ چلتا رہا اچانک ورطا استاد جی ہوئی بس کتاب میں بند کرو مور بس ابا پڑھاؤ گا میں نے کتاب بند کر دی اور کل پڑھا لوں گا طالب علم مرتبہ نے استاد جی بڑا مزہ آیا اور بھی پڑھا دینا نہیں بیٹے اور کل پڑھا لوں گا طالب علم مرتبہ استاد جی استاد جی دیر مزے اکڑا نور پراتا پڑھاؤ کرنا بچی نور بسبا پڑھاؤ تم استاد جی دارت ہوایا استاد جی ذرا یہ تو بتاؤ آپ تو یا شاہ عبدالغنی ہیں یا شاہ عبدالغنی کے استاد ہیں جواب دیا نہیں بیٹے نہ میں شاہ عبدالغنی کا استاد بلکہ یہ کتابیں میں دو مرتبہ شاہ عبدالغنی سے پڑھ چکا ہوں میرا نام قاسم نانوتوی ہے قاسم نانوتوی سو تو دارو میں دیوبند بنیادی ہے 1857 کے علماء را پاسے دا انگریز خلاف جہاد اعلان اکڑو انگریز سر جنگ کے دو مسلمانانوں کے غدارانوں مسلمانانوں پولاو کو شپک سوا علماء دلی پجامہ مسجد کی سر پہ تالاب کی گرزیدو تنیب اور لٹیران کے غرزولے ہوئے میں جب دلی میں تھا جب دارالعلوم دیوبند پڑھتا تھا تو کبھی دلی میں ہوتا تھا کبھی دارالعلوم دیوبند کبھی بھوپال کبھی بمبئی دارالعلوم دیوبند سے جب دلی آیا دلی میں اس تالاب کے سامنے کھڑا تھا میں نے اپنے دوستوں کو بتایا کہ اس تالاب میں علماء کے سر ہوا کرتے تھے سور پر سرمنوں کے بے علماء بن کر بیا بے اگنڈے اور کسی سرمنے بیا بے کی نشانی اغستے یا داغے نباد بے پخاور تیر وارو دابے اس حضور سور کی کھالوں میں ہمارے علماء کو بند کیا گیا کوئی آسانی سے یہ دین نہیں پہنچا کوئی آسانی سے یہ بلڈنگ نہیں بنا علماء کو سور کی کھالوں میں بند کر دیا گیا پھر ان کے نشانے لیا کرتے تھے پھر مٹی کا تیل ڈال کے پھر ان کو جلا دیا جاتا تھا لاکھوں علماء کو جلایا پھر وہ وقت بھی آیا 1866 میں دارالعلوم دیوبند کی بنیاد رکھی گئی 1875 میں پہلا طالب علم دارالعلوم دیوبند سے جو فاضل ہوا محمود الحسن کے نام سے تھا ان میں طالب علم 1866 میں دارالعلوم دیوبند
دو اتر پردیش کو صوبہ کی جکم فاضل شو محمود الحسن فنم باندو بے اور درس کو شیخ الہند ویلی شو آغا زمانے کے دارلوم کی اصول کمریدہ سے جوڑے شوئے وائسرائی آف اتر پردیش مسٹر اسکریچی اگر خبری اوکارندہ جاسوس توئی چھتا اگر جان پامر دے اگر تو اعلان شو کو رہا نا دارلوم میں دیوبند جکم جوڑ شوئے دے نا خلور کمری سیاتی کی بدی کسری یہ تفصیل کے نظم آج ہو کر فیدو اخیر اقتباس کا تاریخ کتابوں میں چھتا اگر کم راغس دے تاج برطانیت لکھی وائسرائی آف اتر پردیش نے لکھی وہی اگر تم نے لندن کی یونیورسٹی میں کسی آدمی کو اگر تم نے صحیح پروفیسر بنانا ہے صحیح انجینئر بنانا ہے ڈاکٹر بنانا ہے اس نے کوئی پی ایچ ڈی کرنی ہے پہلے دارلوم دیوبند بھیج لو پھر وہ اس کے بعد پروفیسر بن جائے گا سبحان اللہ چلی ہو سڑے اگر نہ انجینئر جوڑل ہواڑی پروفیسر جوڑل ہواڑی ڈاکٹر جوڑل ہواڑی پی ایچ ڈی کول ہواڑی اول دارلوم دیوبند تولے گا آگا دارلوم دیوبند جب 1875 کی یو طالب علم نے فارغی نن بٹول دنیا کی 3 کروڑ نزیاد شاخونے موجود بھائی سبحان اللہ بلند آواز سے اور بھی بلند آواز سے اور بھی بلند آواز سے اوداد کمزے شاخ نے دم دارلوم دیوبند شاخ اللہ دی برقرار ساتھ دا سیما شمان دا اتری بھی دا چاچی خاتم دے گوڑی لے گئے خلقو دا گوڑی خلقو دا مخلی تو ایمان یو ہے ددیدی چہرو تا ددیدی سپینو جامو تا ددیدی ٹوپو تا چتا سنگور ہے اور ذہن امدان درازی چے دفع دعا باندے ومار اللہ جنت تبوسی ہوا ہے کہ نددا کدھا مقابلہ کی اندغا سے معشومانی جیسے ولاڑی چنکی چوری انگریزی زانی برابر کڑی دا انگریز بچے زان جوڑ کڑی تو ایمان ہی ہوا ہے تا کہ جنت دک اختیاری کاری پر ایمان چیزوں کوئی چیز دکی جنت کاری لازم چت کے دینوں دمج جاری لازم چت کے تو جنت دک اختیاری کاری ولی دا قرآن بات منور دے دے محمد رسول اللہ فشان منور دیکھنے وچے بدبا کے اللہ مولا جنت راتے ہو انشاءاللہ دا جنت زمون بقا دا بدی مدرسہ کی بھی انشاءاللہ تعالی من بدی علماء قدر کو بدی تبلیغ والوں قدر کو من بطول دنیا کی یہ بچے شور نہ خبر ہے نا بدی چیچنی ایسی پر تبلیغی جماعت پابندی ہوا ماسکو کے ماں تبلیغ والے ہوئے رشیا پتورہ چونز کالا ازبکستان بخارا وغیرہ داسی بخارا کی میں قتل بخارا کی دیمان بخاری پر جماعت کی خلق دا پیزار سارا کرزیدل 13 کالمات دتریو پیزار سارا کرزیدل لگے حصہ چوان آقا کی جماعت شو پر دینور کی پیزار سارا ماں دا پورس اکڑوی دا سویت یونین پر انقلاب کی پدی زیدی با شراب چلیدل پدی زیدی با انگریزان و روسیان و پنیاس کی ودرولی لگون دیجے کی چالو بدی جماعت کے وقت نانسون کدل الحمدللہ التم اللہ تبلیغ والا رسول دیوائی سبحان اللہ یا توی دا مدرسی پیداوار ہے آگا دی امام بخاری مدرسہ قسم زمان دا آگا زیر کسال کوئی بینگا کو جماعت یادے دا چبوتر چیزا پدی دی انڈیا چینا کو ڈانس کرے ماں وردوی دا کلا بے پدی کی انڈیا والا فلم جوڑو لو یا بھی ماں تتام ہوئے ماں دیوی دی انڈیا فلم نے علی بابا اور 40 چور بے اگا پدی مدرسہ و پدی جماعت کی دی ظالمانو جوڑ کرے امام شامل دا قلعہ چیزا دام پامی کی شامل ہے بے اگا فلم پدی زیر کی جوڑ شو ناوی ربا جب تیرے دین والے جہاں پہنچ جاتے ہیں تو وہ شراب خانے کو دین کا مرکز بناتے ہیں لیکن اللہ جب تیرے مخالفین تیرے رسول کے مخالف تیری کتاب کے مخالف جہاں پہنچتے ہیں تو وہ درزدہ کو مندر بنا دیتے ہیں لیکن ربا تم نے اسلام کو تو نے اتنی قوت عطا فرما دی ہے مسلمانوں کی زبانوں کو وہ جب دنیا میں قرآن کی تلاوت کرتے ہیں اللہ تم وہاں پر پہاڑوں میں بھی راستہ دے دیتا ہے سبحان اللہ میں ایک شخص جب میں قرآن کا سورہ ملکت نہیں پڑھی ایک آدمی نے بولا کہ یہ شخص قرآن کا منکر ہے ارے خرچ بھی ہو جائے ایسے
हर सब हम बहुत सबक बहुत तबलीग वाले हमारी तशकील की एक जगह मस्जिद में पहुंचे। अब खाने का टाइम था, दस्तरखान बिछा है, खाना खा रहे थे, इतने लोग पहुंच गए और हाथों में डंडे, हमारी पिटाई शुरू हो गई। दर्द हो रहा वो गिरा ने तो अमीर से अमीर से दाखिल करने वही मुझको तबलीग लगा अल्लाह इमदाद पर आजी वो वहाँ से स्टूडियो से हमारी वो पिटाई हो रही है। अमीर साहब कह रहे कुछ नहीं कहना उसको कि बोले थे पख्तो और मुसीबत हो चले खिलाड़ू वे बचा बनो बोले उन बचाने का तो शादी हो दरस मोहब्बत है कैसी निजा आलाती चौधरी रात अखबार दादी माल करो अखबार का साथ से सुनियो वलीदा रोडे तो मेहमान ना सुता सोली हुआ उन दामी से भी मदद प्रमुख तो बाग जुमात के तुम जुमातुन कोलाउ शो अल्लाह का कोलाउ का अल्लाह का खबर फजल एहसान अखबार मदद अल्लाह वके जम्मा दागिस्तान का सफर को मास्को दागिस्तान का 36 घंटे सफर हुआ मेरे लिबास को और मुसलमान तो बड़ा सिखा से चले दाद कम से हरा के दाद से शेर अब सुन तमाशे बस के ना से अक्सर मजदूर का वाकई जिक्र बस का जो खत्म उस्मान सर वसीम की सोगली की 35-36 कसानों बस को हम बखैर से 36 घंटे सफर हो दागिस्तान का मास्को कुल बस मर्सिडीज बस वगैरह रखी बड़े डोल जोड़ बड़े सब लिखे ना मसला सिटी सो गई की तो लोग बस तो लिबास थे उस लिबास सीट के नजम में खुशहाल है शुम्मा मख्तबर सवाफा ने दान दरात डाटसर की उनकी कटवा बस नमन बचे फ्रेंच की बसर जाने वाली डबल कीमत को नमन डबल सीट में खुशहाल बना सोनी मां लगा इस्लाम पर बरकत और बढ़ती बरकत डबल सीट रहा फाकिर असर सुनने के नास्ता उस्मान मोबाइल को जो दीवार इन सब खुदा मुसीबत पे होकर खजाना करना दे बता चले हो जम मोबाइल के अल्लाह ने अजाब न होगा नासु उसा नो ये आमीन ताज़ पर टाप शमा तो ना आजाद बोले अमीन हुआ ये अल्लाह के आजाद न मुखलास अल्लाह के जन्नत मोबाइल में लगा आमीन बस ये अब मुसीबत के रात में शेवे उसके फोन की तेरे देवा प्यार में के शुरू को ताज़ मुस्तक़ी ज़ोयाम दे नास के मसला के मिश्काना ओखे भाइयों तो पूरा सुख सुख कोई चीज पूरा गोला सुन बस होटल वाली में पूरा करो जब सब कोई पूरे का भला सुन सकता है तब करे जब मंदिर का अक्सर का पूरा गटा करते हैं चिनासी अगर नूर गटे बन शादी बता तुझे राव वाड़ी का ना नूर बता सो कोई नहीं माशाअल्लाह देर अल्लाह ताला नालिज के इजाफी पीढ़ी देर आयो सड़े को मेला की रेडियो पर सो दासी की विदाज रेडियो जिन्नत का सो कफिल पकी बैठा था चिकोर तेलू सी पकी बैठा था जो वापस इन फरसे नोबिया पकी बैठा था असली से रेडियो वाला सत्ता केवा चोकोर का और सी ये चालू के रेडियो ने कभी चिना कभी रावा बस तो चला पेज में जी वाला बोला ना बाकी परिश्तिया कटा पड़ा यार सड़े को स्टूडियो उधर के रिश्तिया हुए अगस्त में पकी बैठा वो स्कोर के दिन बैठा था जब मैं मुझे बैठे सड़का उसको मुझे डबल शाम बैठा था बैठा हूं ना माजर मस्जिद के सोने के नजर ये बच्चे ब्रेक इधर कर ऐसा मैं था डॉक्टर आया डॉक्टर ले माशूम को तो दादो कम आता डॉक्टर देवी दवाई वाली अगर चिंजू दवाई वाली वे डॉक्टर से तो कम आता दवाई किधर की चीजें ने मेरे परिवार का फिर बाहर अगर अचानक मिलीनों सुनू रे ख्याल शो जो सुनू पाव सुनू के रचना को अलकान और तो मान का चले कदा के शेर आ गया तो दासी कदर पाव सुनू को जमाओ पेश के रास्ता बस हम सोल मिशन मैदा के फेरी दत्ता बुनिया में मस्जिद को नहीं वदा को बार बार नहीं कहना
اټول کله کاندي علي دی ورنه دا څه ډول وایي اسمه میرا کړی او مزید شي په دې پړکی هغه برکت دې چې خلک درنه توګیږي چې لکسات کې چې چاره ته بالکل نه کړل داسې لکه چې بیا داسې بیا بداسې بس زم دا پتاس کومنس کې ته پراکټو چې دوی داسې دا ونی میواله زه ته تاسو ویلي چې دا ماشه دي دا موږ نو ګاډن چرته نشو ورتاوي ولار کولاو نشو ورتاوي ځکه چې بیا وای مړه ته نورې سره دې کړی دی راکاو ابه سرجان سیکل چلو کنه سړی پووالو مړه سره دوی ګیری ته یو ګورا ځکه په سیکل ورته دې ګیری کې بریک نه لګي ٹھیک ہے کنه خیر بهر حال ما سوچو خلک ټول غلي خبر نه کوي سو یو بل سره خبرې ما وی دې متینه پیدا والا تبلیغ والا وکړ تبلیغ والا داسې متینه پیدا کړی ولې بهر ځای کې دعوت ورته په ځینې زموږ کې تبلیغ ملګری نه چاسي کړو تاسو منډي ورته جوړې وایي په اعلان دی نه اخر کې ولا आवाज ورته وزاسي دمو تاسو کله کله به شي جمعې تازه لکه ورته وخت کې تبلیغ والا په ځینې کې دا و چې سړي دعوت ورکول غواړي په هر مجلس کې لیکي دې بدلی دعوت ورکړي دا د دې جماعت کمال لري خاط وایي سبحان الله ما سوچ کوم دا تر اوسه دا نه لري خبرې نه کوي بس هغه یو څه کې نه سم تلاوت شروع بسم الله الرحمن الرحيم تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما راهم ربهم خدمت الإقصاد بان بلركو شروع يعني لا شيء إن شاء الله يعني بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى قسم دې 35 غنټې بعد چې زه په خېچکله کې ګوزیدم په دې بس کې داسې شوګنو چې هغې کلمه نه وویلې او هغې مونځ هم نه و زده کړی بیا چې کوم انټلیجنس ما پسې ماسخونه د تاسو مړه دغه کیسونه پیغمبري مونږ اوس دې ځم چې بیان چالو دی سرکاري فرشتې وځای په ځای ناست دي پټ پټ لیکل کوي مونږ په دې مصیبت مخته یو او چې کوم ځای ته ځي سرکاري فرشته مولي سيداو على دائما وعلى دائما وسيدام يقول بالطالبان شنو داراغل او دا طالبان شنو قاسم نانو کی سره خبره وکړو بیا د طالبانو دا ټول دی سچا نشته پکې موږ په دغه مصیبت مخکې ولکه دې په داخله کې دلته موږ خپل قرآن وایو هغه انټيليجنس ما په څه کې قسم ته انټيليجنس والا ما ته وای زما کور ته ما سره سي اوس کوم چې چاله ما ورته ویل ما په دربین روانه مده دربین ته بیا وزن مګار ته پیدا سي اخیری وخت سپیسکیټ ته زما په 40 صحابه قبرونه دي مې اوس وزن شم ما ته بیا بچا ته مې زه ودل ته چې ته بیا زم دربین چیچنیا ته روډ دا د خېچکالا مې زه په مخ کې بیا زما سفر د چیچنیا ته بزمې دوشیتیا ویشیتیا پیټیګورسکوی خاف جګتو اخیری البرسکوی خاف ته بزم انت نو بیا راځي نو په تاتارستان بسن پیټرزبرګ پولند بیلاروس باندې بیا ودا سفارات بزم بیا پاکستان ته هغه ما ته وی چې چیچنیا د زینو په لاره کې زموږ د خار راځي مې ته کوم ځای ما ته ولاړې وی چې مسجد مخې د مال بسره بریک راځي زه به ولاړ نور دې ټیک د ما جو طریق یو سورې بعد چې زرا اوس دې هغه چې مسجد مخې ته ولاړ زیزان سروان کوم ته وځو ټول خاندان راځه مکړو ټول خاندان باندې کلمه ویلا
غیبی دا اللہ کتاب تمہارا خوب دے جدے نا خوب شئی نشتا اللہ دی مولا کا نصیب ہو سر بس کہ مولانا کریم ترنگو رکھنا تب وہ تو بے دیا اس کے اس میں دا مشاعر بارکی دا مردار بارکی شروع آیا چه مشاعر سردا سے شوی دی جائز شوی دا مشاعر شمرا خلق پکی پر دبی کے پراتی دی پانسے بوٹا کی کتنے لوگ آج پانسی گاٹ میں مشاعر مردار کی وجہ سے پانسی گاٹ میں پڑے ہیں اگر مشاعر کی طرح کوئی آج بھی کلام کر جائے پانسی کی پرواہ کیے بغیر میں اس کو ٹوٹے ٹکڑے ٹکڑے کر دوں گا بس ڈالویا خبر میں مشاعر والا سمر خلق نن پر دبی کے پراتی دی پانسے بوٹا کی لیکن زمان مخی مشاعر چکم الفاظ ویلو زمان مخی چاہوئے زبی اعلانوں انشاءاللہ تعالی بیس چیز پرواہ بندہ ساتھ تاسم ویری گئی مشاعر سوی شمان ناس دا خبر کولی نشن قسم دے یون وقتی کہ دا ازان آواز را گئی دا ازان آواز را گئی چھ دا ازان آواز را گئی اگر یہ اسٹوڈنٹ دیسر ہوئی مشاعر ہوئی تو کتے بھونکنا شروع ہو گئے سپوخ اپنی بھی چالو کرن اگر ورطوئی اللہ بنا راز چیزا کسوئی بے کون سا اللہ الحیاض باللہ ثم معاذ اللہ بے کون سا اللہ تمہارا اللہ تمہاری ٹانگوں کے درمیان لٹ کر ہوا ہے دے دارالو لو قابل نو طولو ہے استاذ وقت کہ اللہ کا چاہدہ سے تنظر اکڑا نتاز بے جملے بھیل دی تیمرہ ورطبہ ہوتا سکھ سکھ بے جملے نتیب دیا سوچت کہ زیخ ہونا پڑے دم زیخ ہونا پڑے دم جملے تاسو بے بھری دی نپری دو دا سے بلی زمان فکاونٹی رضا سیدہ جو اسے گمان اشاہ تکو رہے دی لیکن دام در تروے ہم اگر اس طرح تقریباً سوال دستمت ورک مل ٹھیک شوال اگر زمان مصرف خیر سوال جو بھی رہتی تو آلہ طرف تیر شروع لگے جو کم جائے کی تیری دیون دا سے دستر جس کر جاتی ہے زبا دشمن دو بجے تبا مصر ایٹی شی دو بجے بزن مازر ویز دنمین پیسے مجدہ دغا تماچا کو پکش شیر بنی تش لاس رزم تبا سرے تبا تماچا کی او انشاءاللہ چاہیے اگر دو بجے مولاڑی دا سے سرخت کے ماں بدا سکتی روان ہوئی انشاءاللہ بس نور تاسو کوئی گئی جدا میں وجی وجی ارچا بڑھ والیم تیر پڑی جو والیم تیر پڑی نور کو تاسو ماشاءاللہ دیر تجربہ کار خدے کی یاد باس نکو مادی باشمان امانو میں دنن زمانی سباب و درست چکو پیدا کی دی قسم میں جسن پیدا شی تو ڈیٹ کیا حال ہے پیدا کی دو سرم وہ اپلار سال یہ رہا وہ بس بچے خیم تکیری تب ہمیں نورم سکی داروان دے داکو دے مدرسو تا مراؤن دے دے آگر رکھا پر آمیان با دی جور شی یا بے تاسو نچا درسی رانی کو بے مدرسو تا انشاءاللہ سوک سوک ایمان بچیو مدرسی ترالی ملا سجد دے ماشاءاللہ داود ماشاءاللہ ادھر کا بچے ادھر کا بچے داود خدای کا مخلا دے سمرہ دے توی دسا دور اکالو دے دل اتش پاکستان میں اس شے نور دیشتے دو اس میں ارادہ کیا چی بچی کو مدرسے تعلیم دے نمونگ اتاسو بدا دے رت نکو کو بدا دے رت انشاءاللہ بچی با مدرسو تعلیم دالوی ٹول با تبلیغی جماعت کی وزو زوزدارہ تکو ہے اسی تبلیغی جماعت کے جماعت چرا کرے دے سمر کسانو ارادہ کرے دے چوزو بور سردہ خدا نے اسوچت دے داوی شاوی ٹول کے ارادہ ہوتے توفیق دا اللہ کار دے زبور سرکنے انشاءاللہ سر وزیلا چلیلا سنور میاشت جیل تا زیبو سرکنے جد بلا سنہ ارادہ ہوتے ارادہ بدرہ تدارو گئی پتس گیارہ باندے چناب نگر اجتماع اخیل ارادی شخصا سو ختم نبوت اجتماع خدارت ہوئی پبیس اکتوبر اس کا ارادہ دی اس کا قسم پبیس اکتوبر باندے مردان پہ ختم نبوت سالانہ اجتماع سوک سوک قسم قولی شیئی چھ دساہاری منز حکم صرف زغبتی اوکاری چھ دبیس اکتوبر داروز بدا مردان مرکزی ادگاہ کی ختم نبوت پہ اجتماع کی چھے وقتہ رس پوچھت ایمان امام دا سے زنزیر در نتا اپنے ولی چشمو آلتا اولاج بیاتا جاتا کیا با غارت کہا
برکه او دغه برکه د لاس قسم وشوي دی ورپسې صوفي سے روم سم وقت مگر سم برکه دغه سي زوبه کنه ان شاء الله زوبه ان شاء الله بلدا ملګری تاسو ته وي آسیه ملعونه سو کو داسې کیسه تاسو وزیر اعظم پاکستان ټرمپ کوي تاسو وزیر اعظم یو خبرې به باندې پی ټی آی باندې کوم خبرې حقیقت په بیانو ورته وی موږ دومره لوی کارو چې موږ آسیه راپرې خدا تاسو لندر آسیه څنګه کړو تاسو خبره شته وی پورې اف آی آر کومې په سر دغه کې ګجرات کې اف آی آر شته اف آی آر د چینه چې ولې په عدالت کې د اقرار کړی دی وی د چینه چې نو په دې دغه کې په پټي کې ولاړ نو زنانه مو سره وي د غنمو ګډه په لاس کې وي دې زنانه د مسلمانانو وستاسو پیغمبر معاذ الله چې کلمه شي وي داغه په وګونو کې داغه په جبه کې او داغه په خله کې چینجی شي دا د وجه مقابل نه सिविल कोर्ट में 500 वर्ष की सेशन कोर्ट में 500 वर्ष की हाई कोर्ट बेंच में 500 वर्ष में बेसुमुगी उच्च सुप्रीम कोर्ट तेरा पास से नजारों नक्शों ये रसाते में निसार और दस ज्ञान दोनों अगर आप पास हुए अगर वे कोई तेरे हाईया अब अकलाड़ करता और लकादियाना और कलंदर की तरह सुपटी बिटियों लोग करते रहे चेली वाले रिवार्ड वर्क को अब अगली वाले चेक दो करोड़ों रुपयों वर्क को अगर कलंदर की जान ले जजीरा बस के लागी की उसी منگا تاسو دې الله دې داسې خلکو نه وساتي الله دې زموږ تاسو د ایمان حفاظت وکړي موږ د پریدانو ملګرتیا به نه کوو ان شاء الله تعالی نه دا لاسونه پوښتنه کوي سم د پریدانو ملګرتیا به نه کوو ان شاء الله موږ د حق ملګرتیا کوو اگر چې د حق مقابله کې زما پلار یا زما زوی زما خاندان ما ته ولاړ په مقابله به هغه سره کوم په حق ملګرتیا به کوو ان شاء الله واخر دعوانا ان الحمد لله رب العالمين